پیالہ، کھلے منت کریندن قاتل دی۔ میں صدقے ونڄاں، میں دھیاں دے پردے قربان۔ بس اتنا پڑھنا ہی۔ میرے واجب الاحترام تشریف لایا ہے۔ 5 یا 10 منٹ میں بس ویکھ۔ کیا آکھے؟ کھلے منت کریندن قاتل دی، تے عباس دی بھیݨ دے ٻالے، اوہو ہتھ چا گھن اللہ راضیاں دے تھی ڳئے ہن چہرے، چہرے لال۔ جیڑھے مکاݨ ݙیوݨ واسطے آئے بیٹھے ہو، منت کھڑے کھڑے رو کے کھڑے آہدن، ایہے ہتھ چا گھن اللہ راضیاں دے تھی ڳئے ہن چہرے۔ او میں صدقے ونڄاں، چہرے لال۔ 1400 سال ہو ڳئے، روندے کیوں ودے ہیں؟ پیادہ ݙینہہ لہر توں گھن کے او فجر توڑی کھڑے رہن آرام دے نال۔ او کھڑے ہک ٻئے کوں آہدے ہن ہݨ ماء دا ملݨ، ملݨ محال۔ اتنا ہی پڑھنا ہی۔ کھڑے ہک ٻئے کوں آہدے ہن ہݨ ماء دا ملݨ، ملݨ محال۔ ہک ہور میں بولاں۔ ݙو ٻال یتیم رقیہ دے جݙاں نکھڑ ڳئے پیو ماء توں، اور رہے رلدے ظلم دی نگری وچ ادھ رات کوں بھل ڳئے۔ جیڑھے مکاݨ ݙیوݨ آئے ہو لاہور دی ملکہ نوں، راحت توں۔ ودی موت ڳلیندی اے، وائے انہاں ݙو ٻالاں کوں، ونڄ ملے نی مݨ دریا توں۔ او جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، چھٹ قبر ڳئی زہرا۔ ماتم کر یار۔ جی بابا، نوکر ہاں، نوکر ہاں۔ جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، چھٹ قبر ڳئی جتنے مومن آئے بیٹھے ہو، تہاݙیاں دھیاں دے پردے ہوون، تہاݙے شالا پتر جیون، قسمت رقیہ دی۔ میں صدقے ونڄاں۔ ہر نماز دے بعد دعا منگی کر، پتر سامݨے ماں دے مری ونڄے، پتر کھڑیوے نہیں۔ چار پتر تاں مارے ڳئے، پتہ لڳ ڳیا اس، ݙو پتر نکھڑ ڳئے، انہاں نوں ڳلیندی، ڳلیندی، ڳلیندی تہاݙی مہمان لاہور آ بݨی۔ ہسدے رہو یار، ہائے کر چھوڑیا ہے، اللہ ڄاݨے زندگی دا پتہ نہیں۔ پڑھے لکھے وچارے میرے سامݨے ہن۔ چار تماچے سݨاوݨا چاہندا، جیڑھے بے جرم مظلوماں نوں لڳن، اللہ دا عرش ہلیا ہے، اللہ دی زمین ہلی ہے۔ پہلا بے جرم مظلوم ہے جناب یوسف۔ ماں دی قبر تے ستا پیا، آہدا پیا، اماں، مینوں بھراواں بڑا ماریا ہے۔ تھوڑی دیر دے بعد ہک کمینے آ کے تماچا ماریا، ماں دی قبر ہل ڳئی، اللہ دا عرش ہلیا۔ ݙوجھا مظلوم ہے جناب محمد، جینوں ابی لہب تاں کافراں دی خوشامد توں تماچا ماریا۔ اللہ قرآن اچ آکھیا، ابی لہب تیرے ہتھ ترٹ ونڄن۔ تریجھا مظلوم ہے سکینہ دا بابا۔ مکیندا پیاں۔ اس ویلے شمر آ کے تماچا ماریا، جس ویلے 4 سال دی دھی نوں جھولی اچ چائی بیٹھا ہے۔ آہدا بیٹھا ہے، کیوں آئی ایں؟ میرے دشمن کمینے۔ صدقے ونڄاں۔ چوتھا مظلوم ہے رقیہ دا چھوٹا پتر۔ اس ویلے کمینے نے تماچا ماریا، جس ویلے پوڑیاں تے وݙے نوں لہہ کے لہایا ہے، چھوٹا اتھائیں کھڑا رہیا۔ ہک کمینہ آہدا لہیا، چھوٹا بݨ کے آہدا مینوں لہݨ دا ول نہیں آندا۔ ہک کمینہ چڑھ ڳیا ہے، ایہو جیہا تماچا ماریا ہے، پیشانی دے بھار زمین تے آ جھڑیا ہے۔ بھرا نوں آہدا ہے، کوئی کپڑا ݙے، میری پیشانی پھٹ ڳئی ہے۔ ہسدے رہو یار، دھیاں دے پردے ہوندے۔ شالا قیامت نہ روویں، میں حقیر دی دعا ہے، جس ویلے میں آکھاں اس ویلے جنازے لہہ آوݨے بھائی۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون، میرے پاسے ویکھݨا ہے۔ آخری رات قاتل دے گھر مہمان، میں کہندا پیاں، میرے پاسے ویکھ۔ ہک کمینہ والاں چ، نہیں پڑھدا زیادہ مضمون، والاں چ ہتھ پا کے ٹر پیا ہے، تماچے مریندا ہے، آہدے آئے نا اساں ٹر سڳدے ہیں۔ مریندا کٹیندا دریا دی مݨ تے لہہ آہدا، جلدی کرو، چولے لاہو، تہانوں قتل کر کے میں عید پڑھنی۔ ہتھ ٻنھ کے آہدن، کمینہ توں مارنا ہے، اساں مریج ونڄݨا ہے۔ ݙینہہ ڈھلݨ ݙے۔ اے آہدا ݙینہہ کیوں ڈھلیندے ہو؟ ہتھ ٻنھ کے آہدن، کمینہ توں بازار اچوں سانوں لئی آیا، اساں ویندے آئے آئے۔ بھیݨاں دے پاسے بھرا عید لئی ویندے آئے۔ جیندیاں جیندی ہوسن، جنہاں دے بھرا جیندے ہوسن، او عیداں لے ویسن۔ دیگر تائیں بھیݨ دی آس ہوندی ہے، بھرا عید لے کے آسی۔ جݙاں پچھاویں ڈھل ویندے نا، وت بھیݨ پچھاویں تے ونڄ ٻہندی آہدی ہے، میرے اللہ، اڄ میرا ہی کوئی بھرا ہووے ہا۔ ہسدے رہو یار، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، میں کیوں تھکدا پیاں؟ ہر بھیݨ دی آس دیگر تائیں ہوندی ہے، دیگر ہووݨ ݙے، ساݙیاں بھیݨاں دی آس مکݨ ݙے۔ من ڳئے؟ کوئی نس منیا۔ آہدا جلدی کرو، چولے لاہو، تہانوں قتل کر کے میں عید پڑھنی ہے۔ بزرگاں دا ہک وین سݨاوݨا چاہندا۔ بزرگ انجے پڑھدے ہن، ایہو الٰہی۔ حسین دے منزل سوگ تے دیرے لڳے ہوئے ہن۔ مسلم دیاں دھیاں مامے دے کول آ کے آہدیاں کھلیاں، ماما، عید دی مبارک ہووے۔ حسین آہدا، یمنی در ݙیواں، یمنی چادراں ݙیواں؟ ہتھ ٻنھ کے آہدی، ماما، دراں دی ضرورت نہیں۔ ماما، سانوں چادراں دی ضرورت نہیں۔ حسین آہدا، تے کے منگدی ہو؟ آہدیاں نا، ساکوں ہجر بھائیاں دے تنگ کیتا ہے، تے ساݙے ویندن جگر چریندے۔ اوئے اڄ کتویں رات خدا دی ماما ساکوں ظلم آ بڑی سینے صدقے ونڄاں۔ بی بی آہدیاں ہکے ݙسدے اوہ وچ قیداں دے، ہکے ݙسدے ویر کوہیندے۔ او کوئی خبر منگا ݙے بھائیاں دی، اکھاں مر ڳئے ہن یا جیندے۔ بزرگاں دا وین، حسین انڳلیں دراز کیتیاں، بھیݨاں ݙٹھا تے بھرا چولے لائی کھلے ہن۔ قاتل دے پاسے ہتھ ٻدھی کھلے ہن۔ رو رو کے آہدے کھلے ہن، ساݙے سر توں پیار دے ہتھ چا گھن، ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے، ساݙے سر توں پیار دے ہتھ چا گھن، او ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے، اے چولے ساکوں ماں پائے، اوئے کفن دی جا تے رہوݨ ݙے۔ لایا بھائی جنازہ، اتھے لایا بیٹھا رہݨا ہے، تہاݙیاں دھیاں اے ویکھ لو، جنازے انہاں سجا کے آندن۔ انصاف نال ݙسو، ایویں جنازے ہن؟ ہتھ جوڑ کے آہدن، ساکوں بے شک قتل کریندا رہے، او ساݙے قتل دی عید منیندا رہے۔ آ ہک لحظہ ساکوں قتل نہ کرے، او ساݙی ماں کوں عید مناوݨ ݙے۔ جنازے ویکھ لائے نے، چھوٹے چھوٹے دو بچے اٹھی لو۔ آ جا بیٹا، آ جا، آ جا۔ اتھے کھلو، کھلو۔ اے نقشہ بڑا، اس پاسے ویکھو۔ انہاں دے اڳوں ہتھ بنھو۔ جنہاں نوں ہتھ بنھݨ دا ول نہیں آندا۔ چھوٹے چھوٹے رقیہ دے ٻال ہتھ بنھدے رہن، اس کمینے تلوار ماری ہے۔ چھوٹے دا سر جدا ہویا ہے، لاش تڑپݨی شروع ہوئی ہے۔ اس ویلے وݙا ہتھ بنھ کے آہدا ہے، توئیں اپݨی آپ منا چھوڑی، او ایندے سر تلوار چلا چھوڑی۔ اے پیرݨ میں اللہ راضی دا، او مینوں ہتھ تے پیر بݨاوݨ دے۔ اے پیرݨ، ماتم حسین۔ ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔